مئے حدیث ءِ موضوع ہمیش انت کہ بدتریں و خرابتریں مردم کئے انت؟ انچو کہ صحیح بخاری ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینیت، ان شر الناس، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ بدتریں مردم ہما ایں، خرابتریں مردم ہما ایں، ذو الوجہین، دو دیم، ذو الوجہین ہمشیں کہ دو دیم، انچو کہ بلوچی ءَ گوشاں، دو دیمیں آدیک، الذی یأتی ہؤلاء بوجہ و ہؤلاء بوجہ۔ بدتریں مردم ہما ایں کہ دو دیمیں، انگا اے وتی سنگتانی کرا رو، اے وڑا گوشیت و آدگہ سنگتانی کرا رو، دگہ وڑا گوشیت۔ مثال طور پر اشانی واسطہ خیر خواہ انت، آیانی کرا رو، اشانی بابتا ہبر کنت، آدگہ سنگتانی کرا رو، پدا نی اشانی پشتا ہبر کنت۔ مثال طور پر اے یک شخصے نہ ایں، اے یک انسانے، لیکن اشی دو شخصیتاں، اشی دو دیماں۔ تو اے انسان کہ ہستیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا کہ بدتریں انسان کہ ہستیں ہمشیں کہ دو دیم انت۔ چہ اے حدیثا چہ زانگ بی عزیزان محترم کہ باید انت کہ انسان وتی تہا خالی یک شخصیت پیدا بکنت، آ دو انسان نہ ایں، تو یک انسانی ئے۔ تو انگا ہر یک جاگہی ءَ روئے ہما یکیں انسان بہ بی۔ اے نہ انت کہ تو انگا اے سنگتانی کرا شتے تو اے وڑا گوشت، آیانی کرا شتے پدا وتی ہبرانا بدلی کنے۔ انا، ہما چیز کہ تو ادا گوشتگاں، ہما چیزا پدا اودا بگو۔ ہما چیز تو اے مجلسا گوشتا، پدا ہمے چیزا دگہ، آدگہ مجلسا بگو۔ لہذا اے وڑیں انسان کہ ہستاں کہ دو دیم انت، آ بدتریں و خرابتریں مردم ہمیشاں، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگے توفیق بدا۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔